سکھ چین سکون ونڄا ڳئی ہے، تیݙی مونجھ جوانیاں کھا ڳئی ہے۔ نہ بھالے کر او ولدا نئیں، توݨے پوویں مر او ولدا نئیں۔ ݙس ڳالھ اے تیز ہوا ڳئی اے، کوئی سکھ دا لحظ آیا نئیں۔ اساں آپ کوں آپ ہنڈایا نئیں، ساکوں تیݙی مونجھ ہنڈا ڳئی اے۔ نیوی رخ ݙکھایا عرصے تھے، نویں خواب اچ آیا عرصے تھے۔ ساݙی اکھیاں دی نندراں چا ڳئی اے۔ ویندی مونجھ ہے ماری مر ڳئے ہیں، مختیار لغاری مر ڳئے ہیں، تیݙے بعد قیامت آ ڳئی اے۔ ساݙے شہر دا پیارا قصبہ تے پیارا گاؤں رقبے والا، اینکوں رقبے والا آہدن۔ اے ٻہوں ہی خوبصورتی دا حامل علاقہ ہے۔ ایندے وچ اونویں پراݨے دور دے رسم و رواج، اونویں روایتی ڳالھیں، اونویں پراݨے دور دیاں عمارتاں، اونویں پراݨے دور the culture, سارا کجھ اونویں دا اونویں ہے۔ ٻہوں ہی سکون ہے ہیں قصبے دے وچ، ٻہوں ہی خوبصورتی ہے۔ جفا کش لوگ ہن، محنت کش لوگ ہن۔ مال مویشی پلیندن، زراعت وی رہیندن۔ ٻہوں ہنیں دی ایہا خاصی طبیعت ہے۔ ٻہوں ہی خوبصورتی دا حامل ہے علاقہ۔ مکھݨ اتھاں ملدے، دیسی گھیو اتھاں ملدے، سچا کھیر اتھاں ملدے، سچی ڳالھ اتھائیں ملدی اے، سوہݨا وسیب اتھائیں ملدے، خوبصورت لوگ اتھائیں ملدن، شرم و حیا آلے لوگ اتھائیں ملدن۔ صاف ستھری ہوا اتھائیں ملدی اے، صاف ستھری فضا اتھائیں ملدی اے، صاف ستھری خوراک اتھائیں ملدی اے، صاف ستھرا پاݨی اتھائیں ملدے۔ ٻہوں ہی خوبصورتی دا حامل اے علاقہ رقبہ۔ خان گڑھ ڈومہ جݙݨ تساں آؤسو، ایندے وچوں ہک لنک روڈ نکھتا پئے جیرھا رقبے تے ویندے۔ اتھوں دے لوگ اڄ وی اپݨے پراݨے رسم و رواج تے کھڑن۔ ہک ٻئے دا ہتھ ساتھ ݙیندن۔ جفا کش لوگ ہن اے، محنت کش لوگ ہن۔ اتھاں کر فصل دی کھٹی کھاندن، مال دی کھٹی کھاندن۔ بہترین اتھوں دا ماحول ہے۔ ایندے نال ہک ہک جڑی شے پراݨے ماضی دی یاد ݙیویندی ہے، پراݨے دور دی یاد ݙیویندی ہے، سچے لوگیں دی یاد ݙیویندی ہے، من بھاوݨے لوگیں دی یاد ݙیویندی ہے۔ پراݨے گزرے ہوئے دور دیاں عمارتاں، اے پراݨیاں ڳالھیں یاد ݙیویندین۔ اللہ پاک انہاں کوں مزید عزتاں ݙیوے، رب ایندے تے کرم فرماوے۔ اے سچے لوگ، پیارے لوگ، دیہات دے لوگ۔ اتھاں اونویں پنڈوں تھیندین کھجیاں تے، اتھاں اونویں امب تھیندن باغیں اچ، اتھاں اونویں مالٹے، امرود، لیموں اونویں تھیندن۔ رب خوش رکھے ہیں قصبے کوں، اے رقبہ ہے، رقبہ ہے۔ میݙے یوٹیوب دے چینل امجد خان زادہ کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں وی دبا چھوڑیسو، آیا کہ نیکسٹ آوݨ والیاں ویڈیو تہاݙے تک آندیاں رہ ونڄن۔ شکریہ، اللہ حافظ۔